كيفاش تخيروا حوايجكم وتعرفوا تنسقوا بيناتهم. Donc اذا يعجبكم mon style كملوا هاد la vidéo حتى للاخر. Dans cette vidéo, il y aura deux parties. La première partie حتكون حنعطيكم فيها نصائح générales و la deuxième partie حنوريكم كيفاش انا ننسق بين حوايج. نبداو ب la première partie. Le premier conseil حبيت نعطيه لكم هي انه لازم يكونوا عندكم des vêtements de couleur neutre parce que يجو مع كلش. Donc les couleurs neutres هما le blanc, noir, gris, beige et marron. Le deuxième conseil حبيت نعطيه لكم هو انه في خزانه تاع اي وحده لازم يكونوا كاين des tops parce que هكا خفاف ظراف باش تلبسيهم. انا par exemple عندي plein de tops هكا يقولوها, sais pas, mais bon, عندي par exemple هذا كيما كنتو تشوفوا la couleur تاعو c'est un marron جاي هكذا. هذا شريته من Bershka والعسل اللي تعجبني فيهم هي انهم جايين هكا من تحت، donc كي تلبسيهم ما يخرجوش من البونطالون وتكوني plus à l'aise ما يقلقوكش. وعندي ثاني في noir, voilà هذا من Zara. هذه هكا جاي simple وشباب. Le troisième conseil حبيت نعطيه لكم هو انه خير حوايج يجو كيفاش نفهمكم votre style يعجبوكم تحسوا روحكم مرتاحين فيهم. انا par exemple كي نلقى عفسه دي شابه avec la forme de mon corps نشريها وندي منها بزاف. Par exemple كي نلقى un pantalon هكا يجي شباب معايا ندي فيه ندي منه في الجين في noir في ال beige et voilà. Le dernier conseil حبيت نعطيه لكم هي porter des accessoires. Les accessoires يزيدوا بزاف وبصح لازم تعرفوا كيفاش تنسقوهم، لازم تعرفوا كيفاش تنسقوهم باش ما يبانوش هكا too much. انا par exemple personnellement نحب نلبس كي نلبس des boucles d'oreilles كبار ما نلبسش des colliers، وكي نلبس des colliers نلبس des petites boucles d'oreilles. لبسوا une montre، ننصح باي طفله في l'âge ديالي تشري هكا une montre تكون شابه. انا personnellement نحب بال doré. عندي هذه par exemple تاع Parfois, elle est belle وجاية simple وهكا تعطيك une touche vraiment élégante. وعلى les boucles d'oreilles تاني حبيت نوري لكم هادو هما اللي راني نستعملهم dernièrement تاع H&M جايين هكذا. اما sac لازم اي وحده في l'âge ديالي يكون عندها هكا un sac noir اللي يجي مع كلش. انا ال premier sac اللي شريته هو هذا noir تاع Parfois جاي هكذا. و dernièrement شريت هادو اللي خرجوا tendance جايين هكذايا، شريتو اذا راكم تشوفوا في ال beige، donc ثاني اللي يجيب مع la plupart تاع حوايجي واللي نقدر نستعملو هكا genre بهادي طويلة ولا هكذا. Et voilà هاد الفقرة خلصت، يلا ندوزو اللي موراها. Le premier look هذا هو. Donc هاد ال look تقدري تخرجي به en fin de semaine مع صحاباتك هكا حبيتي تكوني شابه و classe. Donc عندك هاد le top من عند Bershka، هذا ceinture من عند ستراديفاريوس، و le pantalon ديالي من عند Zara، sac Bershka، و basket هكا basique Nike. هذا هو le deuxième look. Donc هذا ال look جاي بزاف صيفي، جاي تاع هاد اليامات، جاي تاع كل يوم تاني. عندي les lunettes من Women'Secret، عندي هاد ال top تاع H&M، وهاد البونطالون تاع Zara Converse voilà، وعندي un portefeuille. Troisième look هو هذايا. هنا عندي ال sac هذاك تاع Bershka، عندي هاد ال top. تاع Zara، عندي ال pantalon beige تاع Zara تاني، و basket Nike. Ça. Le quatrième look اللي هو هذا، هنا عندي un top من عند Primark، pantalon Bershka و basket Zara Nike. Le dernier look تاع هذا الفيديو هو هذا. هذا ال look تقدري تلبسيه كي تكون عندك une occasion، تكون عندك une fête وحابة تكوني هكا شابه élégante classe. عندي هنا هاد ال sac من عند Parfois، عندي هاد la robe من عند Zara، وهادي sandale من عند Zara. Voilà، هذه كانت la vidéo ديال اليوم، ان شاء الله تكون عجبتكم. كتبوا لي في les commentaires ال look اللي عجبكم اكثر، ونخليكم هنا، نحبكم ونشوفكم في الفيديو الجاي ان شاء الله. اذا مازال ما اشتركتوش في la chaîne تاعي، شغل زر subscribe تلقاوه لتحت. واذا عجبتكم هذا الفيديو ما تنسوش ديروا لها j'aime، ونشوفكم في الفيديو الجاي ان شاء الله. Bye bye.